اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج تساں مارے ایک ڈرون ویڈیو اور خوبصورت ولاگ کنی تساں نی خدمت وچ پھر حاضر ہوئی ہاں۔ ریکویسٹ ہے کہ جتنے بھین بھرا ساڑے چینل اپر نئے ہو، چینل کی لازمی سبسکرائب کری نو۔ تے اے چیک کری نو تساں، اج تساں مارے نئی ویڈیو کس طریقے نی آئی، ڈرون ویڈیو۔ باقی اے بیسیکلی سارا اپنا ایک گاؤں نی ویڈیو ہے، میں اسی سالنا پیا اپنے ایک محلے نی ویڈیو جسی نی آخنے، اس طریقے نی ویڈیو ہے ساری، جتنی وی تساں نظر آئی رہیا ولاگ نے اندر ڈرون فوٹیج کس طریقے نی ہے۔ چیک کری سکنے ہو تساں، اے سارا ساڑا محلہ آ۔ اور باقی اے ساڑے اپنے گھر ہے، اے میرا گھر وی اتھے آ، ماڑا گھر وی ادھر کدھر ہے، تساں میں سالنے اگے چلنے آں۔ نال نال اے ساڑے اپنے چاچو ہوراں نے گھر ہے، نظر آئی رہے ہوسن تساں، اے کس طریقے نے نے۔ تے باقی اے تکیا ہن آہستہ آہستہ ولاگ اجے اینڈ نہ کرنے، لیکن چیک کرو تساں کس طریقے نے اساں نے پورے گھر ہے، کتنے خوبصورت ماشاءاللہ ویو آئی رہیا۔ اے ماڑا گھر آ جتھے نیلا نشان آئی رہیا، تے اے بور دکان سائیڈ اور روڈ چیک کری سکنے ہو تساں۔ تے باقی کس طریقے نال ماشاءاللہ ساڑا اے ایک محلہ آ، ڈرون وچ کس طریقے نال لگنا پیا، سو چیک کری سکنے ہو، سو وی پارلا محلہ آ۔ تے اے چیک کری سکنے ہو تساں خود وی، ماشاءاللہ اتنا بہترین لگنا پیا نا اپروں آسمان رو کہ سوچی نہیں سکنا بندہ اے ساڑے گھر۔ تے باقی ریکویسٹ ہے نا تساں کہ چینل پر نئے ہو اور چینل لازمی سبسکرائب کری۔